ثابت کر ݙتے کہ تساں ساݙے والد دی محبت کوں اڄݨ تک زندہ رکھیا ہویا ہے۔ سئیں شفیق سرمد صاحب ہوݨی آکھیے جو بھئی میں امین چوہان صاحب ہوݨی دے یاد دے وچ پروگرام کرݨ چاہنداں۔ میں کہ یار ایندے کولوں بہتر کوئی وی سوہݨی ڳالھ کائنی ادبی حوالے نال۔ اݙ باز ڳیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ توڑے غربت ہس، اوں ویچی نئیں، اوندے در دی ڄال اتھائیں کھڑی ہے۔ ارمان امین دے مونڈھے تے، جیویں ارمان امین دے مونڈھے تے، اونویں اڄ تائیں شال اتھائیں کھڑی ہے۔ ساریاں دا سانجھا دوست، عظیم انسان اور لطیفے دی حد تک انہیں دی سنڄاݨ نہ ہئی۔ اوندے اندر ہک دانشور وی موجود ہا، جیڑھا ڳالھ کوں سمجھدا ہا، شاعری دا ذوق رکھدا ہا اور اوندے واسطے خرچ وی کریندا ہا، خرچ وی کریندا ہا۔ تاں اساں سارے دوستیں اے پروگرام اوندے ٻچیں کوں سݙ کے، سارے سنگتیں کوں سݙ کے اوندی یاد اچ کیتا ڳئے۔ 12، 13 سال دے بعد جیڑھے بندے دی یاد دے وچ پروگرام کیتا ونڄے، اے اوں بندے دا اپݨا کمال ہے، ساݙا کوئی کمال نہیں۔ اساں مونجھے ہیں، اساں ماندے ہیں، اساں پھٹ پئے ہیں، اساں ترٹ پئے ہیں۔ ساݙے سینے زہر پچایا نئیں، ساݙی ڳالھ کوں حوصلہ آیا نئیں، ساݙی یت بت کوں کر معاف ݙیویں، اساں حوصلے نال الایا نئیں۔ جھل جھل کے جھݨکاں در در توں، تیݙا در کھڑکاوݨ ول آیاں۔ تیݙے در کوں چھوڑ ہئی بھل کیتی، بھل معاف کراوݨ ول آیاں۔ تھک پیاں جڳ دے سہرے ڳا، تیݙیاں صفتاں ڳاوݨ ول آیاں۔ نمھی نکھڑ کے ناظر جی سڳدا، تیکوں یار مناوݨ ول آیاں۔ بہت اچھا ہے۔ اساں سانگ دے کے سر ہاسے، سر کیتے سانگ نہ ہاسے۔ اساں چندر تے ہاسے نظریے نئیں، اساں چندر تے دانگ نہ ہاسے۔ نسے دشمن سمجھا دشمن کوں، اساں دشمن وانگ نہ ہاسے۔ اساں ناظر راہ دے وݨ ہاسے، اساں راہ دے نانگ نہ ہاسے۔ اساں خلق دے ملک دے مہاراجے، اساں پیار ونڈیندے ویندے۔ اساں خلق دے ملک دے مہاراجے، اساں پیار ونڈیندے ویندے ہیں۔ کجھ ایں سر دے، کجھ اوں سر دے، اساں بار ونڈیندے ویندے ہیں۔ اساں خوشیاں اپݨے ناویں دیاں چودھار ونڈیندے ویندے ہیں۔ اساں ناظر مسک دے موسم ہیں، مسکار ونڈیندے ویندے ہیں۔ راتیں سوچ سچینجیں عقلوں دل ویچݨ دی اٹکی، میں وی ہاں وچ ہا چا میلی مار اٻالھی چٹکی۔ سݨ کے ڳالھ اے دل دی دل کوں کنڈے وانگوں کھٹکی۔ آکھیس واپس ول نی سڳدی کوئی شئے ہتھوں چٹکی۔ ݙیکھیں متاں کہیں ݙینہہ کریں بھل کے ایہا ڈھل۔ عاشق نئیں او تاجر ہے جیڑھا در در ویچے دل۔ ساݙے محترم دوست سئیں امین چوہان، ساݙے محلے دار وی، ساݙے دوست وی، ساݙے بھرا وی، انہیں نال ڈھیر سارے یاداں ہن انہیں دا۔ کوئی ڳالھ انہیں دی اساں ݙسا نہیں سڳدے، کیڑھیاں کیڑھیاں ڳالھیں ہن۔ ہک ݙو ݙوہڑے، ہک غزل دے چند اشعار۔ واہ، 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 واہ۔ حضور۔ تاڑی یار، ہک تاڑی آ۔ آصف بھائی، توں نکھڑیں تاں، اے سئیں امین چوہان دی نذر۔ توں نکھڑیں تاں من ماندیاں تے، آئی جھݨدی جھات نکھیڑے دی۔ بے وس اکھیاں وچ وس پئی اے برسات برات نکھیڑے دی۔ جند اڑ ڳئی اے، ہنج کھڑ ڳئی اے، لڳی ای سکرات نکھیڑے دی۔ ارشاد اے ݙینہہ محشر دا یا پہلی رات نکھیڑے دی۔ ارشاد اے ݙینہہ محشر دا یا پہلی رات نکھیڑے دی۔ حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ کے جیندا ہاویں توں، اڄ ݙیکھدا نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نئیں ایہا ڳالھ پچھاں، پر پچھداں سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نیویں لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں، تیکوں کیا تھی ڳئے؟ واہ، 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 کمال سئیں میݙا، کمال۔ بے مثال۔ اساں نسرݨ دی، موہنا صاحب، تہاݙے اعزاز اچ اے ݙوہڑا میں پڑھدا پیاں۔ اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت وچ لاپ کھڑی۔ اساں سجھ دا منہ نئیں ݙیکھ سڳے، اینجھی وزبر چھاں تے چھاپ کھڑئی۔ ساݙے قد ہوں قید اچ قید کھڑن، توں جیڑھی ناپ تے ناپ کھڑئی۔ ہݨ ارشد ہن اعتراض کیہیں، جئیں حال کھڑئی ساکوں آپ کھڑئی۔ اساں کمیاں کوں جھل جھوک اتے، بسم اللہ، بسم اللہ۔ تیݙا مال چریسوں پئے راہسوں۔ صحیح میݙا، صحیح میݙا۔ پئے ڳاسوں ݙوہڑے ݙاکݨی وچ، تیکوں یاد کریسوں پئے راہسوں۔ ݙوہ کھیر منجھیں دا بنگلے تے، تیݙو آن پچیسوں پئے رہسوں، ارشاد تیݙے ہنڈ ڳئے چولے، ساری عمر ہنڈیسوں پئے رہسوں۔ ارشاد تیݙے ہنڈ ڳئے چولے، ساری عمر ہنڈیسوں پئے رہسوں۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ پل پل، امین چوہان دی نظر ہے غزل وی۔ سارے، سارے، سارے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ کوئی پینگھ رسدی نہیں پئی، کوئی پینگھ رسدی نہیں پئی، ساوݨ گزردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ لفظاں تے خصوصی غور فرمیسو حضور۔ نکھڑݨ دا پہلا پل وی کیا کیا ٻجھارتاں ہن۔ نکھڑݨ دا پہلا پل وی کیا کیا ٻجھارتاں ہن۔ حیرت حجاب وچ ہے، حیرت حجاب وچ ہے، کجلا وگھردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ کوئی پینگھ رسدی نہیں پئی، کوئی پینگھ رسدی نہیں پئی، ساوݨ گزردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ مرشد ارمان صاحب، شعر لکھا ہے۔ چوݙی دا چن تے تیݙے ٻوہے ٻوہاریاں ݙیوے۔ چوݙی دا چن تاں تیݙے ٻوہے ٻوہاریاں ݙیوے۔ جوں جوں ہے رات ڈھلدی، جوں جوں ہے رات ڈھلدی، توں توں نکھردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ اساں کمیاں کوں جھل جھوک اتے، تیݙا مال چریسوں پئے رہسوں، پئے ڳاسوں ݙوہڑے ݙاکݨی وچ، تیکوں یاد کریسوں پئے رہسوں۔ ݙو کھیر منجیندا بنگلے تے، تیݙو آن پچیسوں پئے رہسوں۔ ارشاد تیݙے ہنڈ ڳئے چولے، ساری عمر ہنڈیسوں پئے رہسوں۔ قبلہ، شعر لکھا ہے، اے حاصل غزل شعر میں پڑھدا پیاں۔ ہک پل ملی سراندی، پھل جئیں ملوک ٻاہندی۔ ہک پل ملی سراندی، پھل جئیں ملوک ٻاہندی۔ سارا وجود جیویں، سارا وجود جیویں پھلیں تے تردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ ہک وار یار مل پو، ول منہ ݙکھا کے ونڄ پیا۔ ہک وار یار مل پو، بس منہ ݙکھا کے ونڄ پیا۔ میݙے اکھیں توں تیݙا، میݙے اکھیں کوں تیݙا رنگ وی وسردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ آصف بھائی، آخری شعر ہے حضور، آخری شعر، خوبصورت شعر۔ ہݨ حرف گھٹدے ویندن، ہݨ لب سمٹدے ویندن، ہݨ حرف گھٹدے ویندن، ہݨ لب سمٹدے ویندن۔ اندر ہے ہک سمندر، اندر ہے ہک سمندر، اندر وگھردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ کوئی پینگھ رسدی نہیں پئی، کوئی پینگھ رسدی نہیں پئی، ساوݨ گزردا ویندے۔ پل پل تیݙی طلب دا ٻوٹا نسردا ویندے۔ سر ڈھیر اچیلے نیندا پئیں، سر ڈھیر اچیلے نہ کر۔ واہ واہ۔ سر ڈھیر اچیلے نیندا پئیں، سر ڈھیر اچیلے نہ کر۔ اڄاں بلڑو ہئیں، میݙا آکھیا من، پر ڈھیر اچیلے نہ کر۔ 2 غز جتلا وی نہ تھیسن، بر ڈھیر اچیلے نہ کر۔ پھر سرمد ساویں کجھ کائنی، پھر ڈھیر اچیلے نہ کر۔ مہربانی سائیں ملک صاحب۔ ملک صاحب دیاں ٻہوں محبتاں ہن۔ راشد ادبی سرائیکی سنگت دے سرپرست ہن۔ انتہائی عظیم انسان ہن جو اللہ پاک انہیں کوں مزید سوبھ عطا کرے، مزید وسعت عطا کرے۔ انہیں دا ثانی کوئی نہیں۔ انہیں جیڑھا ادب دے وچ کم کیتا ہویا ہے، میں آہداں جو انہیں دا ثانی کوئی نہیں پورے ڈیرہ غازی خان، پوری سرائیکی دے وچ۔ انشاءاللہ میں بہرحال ہک ٻیا ݙوہڑا عرض کرینا جو کوئی بے شک سب کجھ ڄاݨدا ہے، میں اݨ پڑھ تے اݨ ڄاݨ آں وݨدا واݨ۔ کوئی بے شک سب کجھ ڄاݨدا ہے، میں اݨ پڑھ تے اݨ ڄاݨ آں وݨدا واݨ آں۔ میݙا تݨ ہے تݨ جو تݨ کھڑدے، جیڑھا تاݨ کھڑیندا تاݨ آں وݨدا واݨ آں۔ یک سوئی دی چھک ٻدھ چھک ݙینداں، ایہا اپݨی آپ سنڄاݨ آں وݨدا واݨ آں۔ اݨ واݨیے سرمد واݨ ݙینداں، اݨ واݨیے گھندا واݨ آں وݨدا واݨ آں۔ جو استاد شعراء اتھاں موجود ہن، اساں انہیں سارے کوں سݨنے۔ میں تمام تر دوستیں دا، سئیں عزیز شاہد سئیں ہوݨی دا، سئیں حسین گوہر سئیں ہوݨی دا، سئیں آصف لنگاہ سئیں ہوݨی دا، سجاد نورنگ، یعنی کہ سجاد نورنگ آبادی، من جملہ جتنا احباب ہن، اتھاں تشریف فرما ہن، میرے وݙے، میرے چھوٹے، میں سارے دا ٻہوں شکر گزار ہاں جو تو نظام آباد دے اندر مشاعرہ کامیاب کیتی پئے وے۔ تساں سݨدے ٻیٹھے وے، ضرور داد ݙیو۔ لازمی اے داد تہاݙی دے نال ہی اے پروگرام کامیاب ہوسی اور تھیسی انشاءاللہ۔ میں استاد شعراء دی نذر، تمام سݨݨ والے دی نذر ہک میں بند کرݨ والا۔ سݨدے ہیں انشاءاللہ، سارے سڄݨے کوں سݨدے ہیں۔ اڄ دی نشست ہوسی پئی، میں حسن دا ماحول ہے۔ اے میں پہلے ہک استاد ہوݨی دا ݙوہڑا گوش گزار کر ݙیواں تہاݙے، واجد محمود واجد ہوݨی دا، ٻہوں سوہݨے لکھاری ہن جو مرشد فرمیندن، نسے ہتھ ہتھ نال ہنڈا ݙٹھڑا، ہتھ لوہندے رہ ڳن ہتھ کیتے۔ نسے ہتھ ہتھ نال ہنڈا ݙٹھڑا، ہتھ لوہندے رہ ڳن ہتھ کیتے۔ ساݙے خالی ہتھ دو ݙیکھ کرئیں، کئی ہتھ الرے کئی ہتھ کیتے۔ ہتھ ہوتریں دے ہتھ ایں ہیں، ہتھ ہوتریں ہتھو ہتھ کیتے، تیݙا واجد ہتھ ہتھ نہیں آیا، اساں اپݨے واسطے ہی ہتھ کیتے۔ نیاز مند ہے۔ مرشد ساݙے مایہ ناز شاعر ہن، ثنا خوان دیرہ غازی خان ہن۔ کوئی تعریف نہیں کیتی ونڄ سڳدی، جو کوئی لفظ وی کائنی میں الاواں مرشد شایان شان۔ انہاں دا ہک ٻیا ݙوہڑا وی استاد شعراء اور سنگت دی نذر، جو رہ ثابت قدم تے قدم ودھا، نہ رین دی ردھم کوں گچ مچ کر۔ لفظیں دے نال تھیسو، قافیے دے نال تھیسو۔ سئیں عاطر عمرانی تہاݙا نیاز مند، عطا اللہ بھرا، میں نیاز مند دا سئیاں، سارے سڄݨیں دا نیاز مند۔ رہ ثابت قدم تے قدم ودھا، نہ رین دی ردھم کوں گچ مچ کر۔ غم غیر دے ویر دے دیر کوں پٹ، خوش خیر دے ایر کوں ٻچ ٻچ کر۔ کر انڳݨ ٻوہاری گھر در دی، تھاں تھپے دھو پو کچ شچ کر۔ لئی اچ دی یاری واجد سئیں، تھی اچا اچ دو اچ اچ کر۔ اے مرشد ہک مایہ ناز کلام ہن، میں آخری ݙوہڑا، سئیں ہوݨی آ ڳن، گھنن تشریف اندر محفل دے وچ۔ جو ہک ݙوہڑا مرشد جو ملک صاحب۔ جی، انہاں دے کلام سئیں ماشاءاللہ۔ لازمی میں ݙو لائناں لازمی سݨیندا جو مرشد فرمیندے ہن جو میں ٹرداں اپݨے رلے لوک سڑدن۔ انہاں دی مشہور غزل ہے، بہت سارے گلوکاریں وی پڑھی ہے انشاءاللہ۔ میں ݙو ترے شعر جو میں ٹرداں اپݨے رلے لوک سڑدن، کوئی ہے لوکیں کوں جھلے لوک سڑدن۔ میں ٹرداں اپݨے رلے لوک سڑدن، کوئی ہے لوکیں کوں جھلے لوک سڑدن۔ میں خوش ہاں سارے شہر اچ سوجھلا ہے، میݙے گھر ݙیوا ٻلے لوک سڑدن۔ ہے تتڑی ٻاپھ مݨ دریا تے دھپ دی، اتوں بارش ہے تلے لوک سڑدن۔ میݙی دھرتی کوں ہس بے حال کیتے، کتھو کوئی پتر ہلے لوک سڑدن۔ میں ٹرداں اپݨے رلے لوک سڑدن، کوئی ہے لوکیں کوں جھلے لوک سڑدن۔ میکوں چھلے ݙتے ہوئے تیݙے چھلے، میکوں چھلے ݙتے ہوئے تیݙے چھلے، میݙے ہتھ ݙیکھ چھلے لوک سڑدن۔ انوکھی ریت دنیا دی ݙٹھی ہم، کوئی بھلیا گھر دو ولے لوک سڑدن۔ مقطع عرض ہے غزل دا جو مرشد، حسد دی بھا ایہو جھیں بھا ہے واجد، ایں بھا وچ چنڳے بھلے لوک سڑدن۔ جتنا تعریف کروں مرشد دی گھٹ ہے، بہرحال ہک، ہاں، مقطع ولا مرشد جو حسد دی بھا ایہو جھیں بھا ہے واجد، ایں بھا وچ چنڳے بھلے لوک سڑدن۔ مرشد فرمیندے جو میں ہک ݙوہڑا تمام شعراء اور عزیزان دی نذر جو کوئی ڳالھ ہے مینڑھاں مینڑھے وچ۔ نویں جمبندے جو کوئی ڳالھ ہے مینڑھاں مینڑھے وچ، کوئی ڳالھ تصدق نہ ہے پئی۔ کوئی ڳالھ ہے مینڑھاں مینڑھے وچ، کوئی ڳالھ تصدق نہ ہے پئی۔ اے جیندے جی دی جی ہے پئی، اے جیندا مر ڳئے تاں ہے پئی۔ کیرھے ڳݨ اݨ ڳݨ کوں دھاں کوئی نی، کیرھے ڳݨ اݨ ڳݨ کوں دھاں کوئی نی، کیرھے ڳݨ اݨ ڳݨ کوں دھاں ہے پئی۔ پنج تن ہن سرمد، پنج تن ہن، پنج تن دی سرمد چھاں ہے پئی۔ محبتاں سئیں، جزاک اللہ۔ لازمی تاڑیاں مریندے ہوسو دا، میݙے سڄݨیں کوں سݨسو انشاءاللہ تعالیٰ۔